بسم الله الرحمن الرحيم ودار على صوت الضبيس قداه ومروح لياسي الصورة ليال وعويك وحدي فرماجة دقال كأدون كي قادين تيم فرماجة دقال كأدون كي قادين وعوي ان مريحان بيا ديك سيدين وقادين بالا ويرري ايضو الرسول سارة حمس اللقو منطقة اللقو حمي هايو وعوي هدنا مركي كي وحيي دقال كي إساق اللقو صوت جوي قوجة عده ومنطقة انا عولادي كريدين waxa weeye mariixanki baa la yiri baxa oo lacag gura oo dagaalka la saarag u haya markii haweegii islaacday ees qawaarijta Soomaaliya dagaal aya la yiri madaxweyne Xasan Sheekh haweer gidir baa wada garab gashay ee sidee haweer gidir lagu jibiyaa farmaajii Fahd Yasiin timkiisi waxa la yiri dagaal waxa la abaabul waga dhac iyo leelka saa waxa la yiri haweer gidir weerar xool dhaqatadooda maadaama hubkoodu ay maqan yihiin maadaama haweer gidir dagaal ay ku maqan tahay waxa la yiri haweer gidir ha la weeraro ha وحي هم لهلك هاي صو أروسنين لهلك سيئي وغن نعم هابرقين يسو ويرين مانت سعاد يويرين حول نغتد سعاد الله ويرين عليها هلا قرأ دقالك محيطها وجدد نابر جمين وي ومحال نابر جمين يا وحا لأيري هابرقين دقالك يكون مقنت هاي ما دام اي دقال هابرقين يكون مقنت هاي لأيري نابر كهلق جمي فرماتي فهدي تبرت انت سيبرد مريحان وحال لأيري بحا وقادين ويرا ولاد كريدا waxaa la yiri baxa mariixaana oo lacag gura aada goonta cadda aada ha waxa weeye maanta xool dhaqatadii sacad iyo kuwii habadgeysay isu difaaceen waa la arkay waxa weeye soomaali weeye waxa dhintay mid kale soo qalday ee meesha ku dhintay waa soomaali u riyaaqmayno laakiin waxaa leenahay leeli ka sow heshiiska sacad iyo leeli ka soo ogtihiine dhexyaale qaladkaa samayseen ka soo gogol fariista وغندعو حالي وغندعو لبق لبق إيا دقال إيا قب قب وحي دقال راعي وعوكتهين ولي بورناري قيدة الله الله سنري محمد هذا الشيء وينرهو بلقاد على فإن هو انت سنري إنه قد هذا الشيء به ينقع على هذا الشيء وحالي هاي ورو وغندعو حبد الله يذكو شو ما يوليين هاني قيدة حصارانينا هكذا مسيقين هبار ليو كريوا بوري عندنا هبر كذا اللي إذا والله أنا حبض وحلوق قاضي صح هو دانا واحد تجي إن لوش يا دولة دي توبي إن تي شباب هير شباب ها هدي اللي في أسم قال الله عندك على كسر قاضي يا قلدوب ده واحد دعي ولا أجي هداك حد على ذكاك ودانا واحد دعي ولا أجي waxaa farmaajo markuu ogaaday in haber gidir oo dhan ay raacday iyo ogaadeen madaxweyne Xasan Sheekh oo galab joogan oo shoobal wiiqayo ayuu ku fikiray sidii ciidan ma taqaanaa oo ula dagaali lahaa ayuu ku fikiray markaasoo mariixaan abaabulay markaasoo leelkasa abaabulay markaasoo majeerteen abaabulay markaasoo dhulbahanta abaabulay oo wiiri isaaqna ha lagu duulo ogaadeenna ha lagu duulo oo mariixaana ku duulaano ilaahay kuma samadiiday ha ku duulaano nimanka la yiraahdo xool dhaqato sacad hallaayo maxaa dhacay suurtoodii dagaalkii ku maqan yihiin iyo ciidankoodii waxa weeye sacad waa isdifaacaysa habeelgidu waa isdifaacaysay salaa waa isdifaacayan waa isdifaacayan waana ilaahaan la badiyey maanta xool dhaqatadii waa idinka dhaasatay oo meekiini baa ilaa hadda qaatan idin leeyay meekiini ma farmaajo daryeelay marka meeshan waa la kala baxayaa hiil shabaabow isdiyaariya haddaa leeyihi shabaab oo farmaajid yiri shabaab aa lagu maqan yahay dhabar jibiya dadka xool dhaqatada ah ha la isdiyaariyo ogaadeenna mariixaan waa ka adag yahay sacadna leerkas waa ka adag yahay iyo majeerteen weligooda marya faatax laguma joogo waxa maanta la sameeyeyna waa laga shalayn ciyaalka sacad waxaan la isdiyaariya dagaal baa dhacay dagaal baa la iclaamiyey isdiyaariya ee waxa weeye dowladda soomaaliya waxaan leeyahay haddaad madaxweyne casiiqow iyo ra-iisul wasaare xamse wax maqlaysaan dhabar jibinta ay wadaan leelkase iyo wagadhaa ee farmaajo oo ka shaqaynayo ee ogaadeen loogu duulayo ee isaaq loogu duulayo ee habargir loogu duulayo waa ujeediin hiil shabaab inayhii waa ujeediin haddaad dowladdiin go-aan cad ka soo saara haddaad ka saari weysaan annaga suugta waa la soo baxaynaa ilaa galdegob iyo burtila waa soconno ilaahay googya warka intaas wey ilmo yaroo meelaha ka dhubuq dhubuq lahaa arkoo sheekaynaya war gabdhihiinniya ooyaya war gabdhihiinni baa ooyaya waa kan fiiri
أفيري ماشا أفيري واحد أوي وكمي أوي وعمدو تانو كتلا قال لك إيش وبيدي أو بلد لا كسر وليك لا كسر حمد بتشوفه بلد وعينا مشى دجالك أسكح هذا الإنسان رجي والله قاضي ها والله قاضي وأنا لقاعد بين ودجال إيش سوى أولين كان أقولي كسر لك سك بمعادي حال مير واحد أو حال مير سجال مي إذا مشى تعال قال يا غات ميتك فيسبوك هذا تعبني دوق دوق عرق وحي سوقني عرق دوق دوق ما شرتين ورانا جاي ما جاتين وحوري وحوري أبوان كادري أبوان محمد عبد كادري وقادر وحو مغلي ما شرتين فانا يوم مغلي وأنا ندي سويت جو نقول كوا وأنا محمد سويرو رئيس ساقه نقول كاسي بدو كنا لا مركا وحو جو تقال كلو يقينا هاف قيامه نص قيامه تقال كلو يقينا ما جاتين لقى قصد إلى بورتيلا يوجو يوحي كده عين مركز وحو أركان يمان مجرتين وفاني دعبه ويالو حاوي يانانين ايه أنه صدح وقلنا هويين نانانين بول مركز نين لار لي هذا قبل سوتي لار كادري بأوجوه بحوري ساعد كان لإيف ويتر لان بدأ انجيبنين وحان كول لندين مالنات كاليق اللولتاني لوبي قد دقال كي يمركو قلو قلو قيي لاك تقال كعيض وكوبي كال لحوان صدي لحدا بقلنا واتي كادرين لبعيوين تي لكن كأجل لمنك يقين لمن كاهستا لهن ما حداد ما أنت تري إيه اللهان طارا لحد كي قبرك اللجوء عذاب بل محل رس لحد كيو قبرك اللجوء عذاب بل محل رس والله وبالله وطلع كفرنا صعدين سوبا هنين حتى قفه بالجو صهيلس أما ريحنا هاتو أما جرتنا هاتو أما الليل كساتو ولقد بنت قال بجرو نقل دي بجري لمشرنا وانا قانا ها حدث الذي سبب دجال كل جثام دبر كذا جيبينا ما أنت يبغى دبر كذا ما نقدر مساعدة دبر كذا مثل اللي كسر دبر كذا وقت باسين يا اللي كسر دولة حاسس شيء وقت باسين يا دولة حاسس شيء وعي سامي سقاط دوين بس سامي سقاط كيس سامي سواي دبر كذا عسكر تساعد درني كوي هبر قدر درني سلامان عيد درني أو ليش ده أنا بعد دجال كذا يبقى إن أسلوبته قريه هذي عضو ضام مرتين وتكون بروسيل مي جوابا مدحويناك سوين حتى انا مركا وليس دقال كودرني للكسئي وقناع شباب هير شبابا وفر ما جوه صادري ايان اسكو داي اني حول داقة تضيني اي ويران جواب تاس دوا سوين بل حتى فيري شروع الله عمبا دقال كودرنا بل حتى فيري قواري دقالنا نرسع عدم هيسا شباب بل حتى فيري انا يقول لقينا هالقوم جسني دقال انه قام منه وقول درنا انا مرا فقي وحنا حكي حواراه وجاملين إيه بلا حاوتكي إيه كفاجي محمد سياد بره قربها ريا سوكو الكوحري إيه ويرجيس ساو ساقبتي إيه مد إيه في الصومالية كوري جي دور دول الصومالي إيه وسائل تعليم هدي بده كوري جي إيه أكاديمية هدي مقصو كوري جي يوسائل دور فافنت هدينا لا تعطابتو بلا يا نعيس صعد نو عليا دقال بقى الإعلامية دقال كنا رئيس ماله قعنا دكتنا كل سنة يدقبضه هبيو قعنا قوارج يحقر دقال إنا هيل شباب نوك اللي هذا اللي الكسة يوحي وطان مجارتين إيه مريحان وسجعنا قعنا انت سنواء ونوي كان دار على سوح اللي طب ايش كده ومرح لنا ياسيس فانت يزوح اللي هذا عرورتو ناسها هويد ولكو عياري كران لكن أبها هويد حنيها أبهد كم عياري كران عرورتو ناسها هويد ولكو عياري كران لكن حنيها أبهد كم عياري كران هاتو جاك نواتو يا ميت قاطي يا تعس قطع الله يا صوق الدرودي يا شابو هيلي يا فرماجة كامر قادرية يا سؤوية يا عاو وطلعي ذكو هيا بري ما حاد عدونا وشلان المريحان ودو القادرية إلي عبود واغلعي هبورين لاس عانا جايين أنا والشباب دكان كنت تنو وحال لبا هيا الشعب كهبر قدر وحال لبا هيا مدح وينك وحقاني وصير أهل مبقو دي أو مريحان لغا سيئة قلمو دي قوائي دا مرتا شكاس هده دا ما ويسو قلب كينا ركبانا إنا وحي لك الهي لك الليه مدح وينك وحقاني دا مو مريحانا نو ها مانا اللي يقل شامد دي الله يقال دون نو خب بغلش وحان آذي يا يوتيوب كان فرقين كالقليا يوتيوب كان آذي يا فرقين بانقليا يوتيوب كالقليا بارتي يوتيوب كدار على سوء يقوى رسالة دويني يسيوحو لأن
يوتيوب كي كاري اوكي افيري تكي صعصنا يا واحد اوكي شوف هذا دوني او شوف أصبت أوكي شو أصبت أصبت كما لهم يقال الناس إذا أو قائم كان برنامج ويا وين سلامي يا وحنا هذا يوتيوب يا يوتيوب